راشد یک لچہ است، کدہ ءِ سر چڑ مرگ ارزان نہ کن۔ ڈیکنسٹرکشن تھیوری ءِ ردا ہمے لچہ ءِ کمے نگدی وانشت ایشی ءِ۔ صبا گلزار صاحب ءَ ہبر درو کٹینتاں، بلے ما چونکہ ایشی ءَ کمے گونڈ گراں، کسانیں چنڈے واناں، مزن شما بھی دم برتگ۔ عطا ءِ لچہ ءِ اگاں تہنا نام پریچگ بہ بیت، اوں وت مزنیں پژدرے داریت۔ پدا لچہ ءِ نام ءِ چیرا عطا بریکٹ ءَ نبشتگ، گوں فرانسیسی ہپی ءَ نند ءُ نیاد۔ ہپی ءَ منی ہیال ءَ شما زان ات۔ اے کڑی کہ عطا ءِ لچہ ءِ نام کتگ، ادا بندری لبز مرک انت۔ لچہ ءِ نام ات کدہ ءِ سر رچگ مرک ءَ ارزان نہ کنت۔ مرک ءِ آسر، بے سوبی یا نوکیں زندے ءِ بندات یا وہدے ءِ سرجم بوگ، زمانگے ءِ ایرجیگ بوگ ءُ ریزگ ءُ ہمے چیزانی نشانی انت۔ ایشی ءِ گوں کدہ ءَ سیادی عطا ءَ چہ ڈول پیش داشتگ۔ کدہ کہ گلاس انت، تاس انت، آپیں چیزے درپ انت، کدہ ءَ ترنداپ ہم ورگ بیت، زار ورگ بیت، آپ ورگ بیت یا زنداپ ہم ورگ بیت۔ ہمے ڈولا آپیں ہرچی یے بیت، آ کدہ ءَ مانگیجگ بیت۔ نوں کدہ ءِ کجام سر رچگ انت کہ آئی ءِ سیادی گوں مرگ ءَ انت؟ کسے ءَ ترنداپ وارتگ کہ آ پہ ارزانی وتا ایرجیگ بہ کنت، یا زند ءُ مرگ ءِ تپاوت ءَ ہلاس بہ کنت، یا نوکیں زندے بنگیج بہ کنت۔ بلے ہمے کئے انت کہ آ اے درستیں کاراں کنگ ءَ انت؟ ادا نہ کارستے است، نہ کسے ءِ نام انت ءُ نہ شاعر ءَ وتا ہوار گیتکگ۔ ہمے گاریں کارست وانوک ءَ ہبکہ کنت۔ پدا لچہ انچو کہ بندات بیت، اولی کڑیاں شاعر چو ایر کنت: سارتر ءِ شہر ءِ پنڈوک، کلدار ءُ نیم ءِ اشیش، عاقبت سوچیں ایوکی ءَ تنکدہ آسری۔ ادا سارتر چیدگے۔ سارتر ءِ نام ءَ گوں آئی ءِ سرجمیں لیکہ ہوار کپیت۔ سارتر کہ کاملیں آجوئی ءِ منوگر انت، آئی ءِ نز ءَ زند ءَ یا اے جہان ءَ مانا یے نیست۔ بنی آدم وتی ہر شر ءُ گندگ ءِ ذمہ وار وت انت۔ زند ءَ مانا یے دیگ، زوال کنگ، شاہیم ءِ سنگ ءَ برابر دارگ، وتا ایرجیگ کنگ یا زمانگ ءَ، اے درستیں کار ءُ کرد بنی آدم ءِ وتی انت۔ قول مبارک قاضی ئیگ ءَ، زمانگ ءَ کن ئے ایرجیگ یا وتا چہ گوزئے، خمار جاہ ءِ دو دروازگاں کجا چہ گوزئے۔ سارتر ءِ نز ءَ بنی آدم ءِ وتی وسی کارے کہ آ پہ زمانگ ءِ ایرجیگ کنگ ءَ لانک ءَ بندی یا کنڈے ءَ کپیت ءُ وہد ءِ پاد ءُ گاماں گوں وتا ہمگام کنت۔ بلے اے درسیں کرتن اختیاری انت۔ نہ ایشی ءَ گوں قسمت ءَ کار انت ءُ نہ دگہ گیبی زورے بنی آدم ءَ راہے نشون دنت ءُ پہ آئی ءَ زند ءَ مانائے کنت۔ سارتر ءِ نام کہ کیت، آئی ءِ پجی ءَ آئی ءِ سرجمیں لیکہ اوں ہوار کپیت۔ پدا گپ کہ سارتر ءِ شہر ءِ بیت، ادا وانوک ہمے سما کنت کہ شاعر تہنا سارتر ءِ ہبر ءَ نہ انت۔ شہر ءِ گال کہ کیت، ایشی ءِ اوں بازیں بزانتے بوت کنت۔ شہر مچی ءُ میڑی انت، واہ ءُ زار، کار ءُ روزگار ءِ بنجل، پہ وتوئی ءُ بیگانگی ءِ نشانی انت۔ شہر ءِ پنڈوک پدا ہمے ہبر ءَ گنتر مان گیشینیت۔ پنڈوک مدام لوٹوک، ہرچی ءَ دومی ءِ چمدار انت، بزگ انت یا جانڈ انت، دومیگانی کٹ ءُ کنش ءِ سرا زند گوازینیت۔ وت ہچ چوشیں کارے نہ کنت کہ چاگرد ءَ نپے دات بہ کنت، بلکیں مدام چو پیراسائٹے ءَ چاگرد ءَ چونڈیت۔ پنڈوک ءِ گال ءَ گوں نوں وانوک بگندے آسرے ءَ سر بیت کہ ادا عطا چے گوشگ لوٹگ ءَ انت۔ اے بگندے تژنے پہ ہما مردماں یا پہ ہما نبشتکاراں کہ وتی جند ءِ جتائیں لیکہ یے ءِ واہند نہ انت ءُ نا کہ وتی راہ ءَ گیشینت کن انت، بلکیں مدام سارتر ءِ رندگیری ءَ کپتگ انت ءُ ہمائی ءِ رندپداں روان ءَ چو گولو ءَ پہ کبگ ءِ رواجاں ملگ ءَ وتی جند ءِ رواجاں شموشان انت۔ منی نز ءَ ادا شاعر بلوچی ءِ ہما نبشتکاراں تژن جنگ ءَ انت کہ مدامی پہ وتی سنچ ءِ کارگرگ ءَ دگر ءِ چمدار انت، نہ پہ وت راہے گیشینت کن انت ءُ نہ وتی جند ءَ شوہازت کن انت۔ وتی شوہازگ اوں پہ بنی آدم ءَ المی انت۔ پدا ہاس ہما مردم ءَ کہ آ لبزانک ءِ جہان ءَ پہ وت ءَ جتائیں تبے سازگ ءِ واہگدار انت۔ اے کار پہ پنڈگ نہ بیت۔ چو کہ علی جان داد گوشیت، داد ماں دنیا نہ پامت گم نئیں، بس ہمے گنجیں وتا پجارتہ۔ نوں سارتر ءِ شار ءِ پنڈوک اگاں ہمے اوست ءَ نشتہ کہ آ چوداں چانوگے رسیت ءُ ہمیشی ءَ پہ وت توشگ کن انت، گڑا شاعر ءِ نزا اے نادری ءُ لجوزی یے۔ کلدار ءُ نیم ءِ اشی شاکبت سوچیں ایوکی ءَ تنکدا آسری۔ کلدار ءُ نیم ءِ اشیش، اشیش کہ وت سوچی، تمردی ءُ دومی گورا وت پراموشی ءِ چیدگ انت، پہ دارو ءُ تالگ ءِ بزانت ءَ ہم کارمرز بیت۔ ہما نشہ کہ درد ءَ کشیت، چو کہ نمیرانیں سید ہاشمی ءَ گوشتگ، زاناں سیاہ مار ءِ مرگ تریاک انت۔ اشیش انت کہ تریاک بیت، تریاک کہ درد ءِ دوا انت، بلے کجام درد ءُ تاں چنت ءَ اے درمان ءِ آسر ءَ نندگ بیت؟ اے داں کدین ءَ درد ءَ درمان کنت ءُ اشی ءِ آسر داں کدا مانیت؟ ہمے خمار ءُ ہمے چاڑ کہ دومیگانی رندگیری ءَ گون کپتگ، ہمے مزن مری، اے چو زوتاں کہ مردم ءَ چاڑ کنت، شاعر ءِ نزا اشی ءَ آسر نیست۔ دیمتر ءَ گوشیت، زند ءِ اے بندی جاہ ءَ کہ ہوشام وت یک خمارے، خدہ ءِ سر رچگ مرک ءَ ارزان نہ کنت۔ زند ءِ بندی جاہ انچیں کڑی کہ ادا زند ءُ بندی جاہ ہوار اتکگ انت۔ زند کہ رژنائی، زندگی، ہستی، آجوئی، ساہ زورگ ءُ دگہ بازیں معنی ءَ کارمرز بیت۔ بندی جاہ ایشی ءِ بالکل چپ انت۔ بندی جاہ زندان انت، پابندی، قید ءُ بند، بے وسی، بزگی ءُ دگہ بازیں معنی ءَ زورگ بیت۔ پدا بندی جاہ ءَ کجام مردم جاگہ دیگ بنت؟ ہما کہ چاگرد ءِ سرا بار انت، ہما کہ کانود نہ من انت، یا ہما کہ سرکش انت چہ چاگرد ءَ ءُ چاگردی گر ءُ بند ءِ منوگر نہ انت، ہما کہ آیانی نزا ہرچی ءِ کستر ءُ مستر آ وت انت۔ بلے بندی جاہ ءَ درس یک حساب ءَ بنت۔ نوں زند ءِ گوں بندی جاہ ءَ سیادی چی انت؟ یا زند ءِ بندی جاہ ءَ شاعر ءَ ادا چیا کارمرز کتگ؟ ہمے ہبر وانوک ءَ بر کنت۔ زند ءَ اصل ءَ ما درست بندیگ ایں۔ انچو کہ بندی جاہے ءَ درسیں مردماں پہ راہ ءُ راہبند انت ءُ درستاں یک حساب ءَ چارگ بیت، ہمے ڈول اے چاگرد ءِ بے گمیں زند ءَ مئے درستانی حال ہمیش انت۔ ہمے زند انت، ہمے چاگرد انت، ہمے پہ ما بندی جاہ انت۔ پدا ہمے بندی جاہ کہ ہوشام وت یک خمار انت، ہوشام ءُ خمار اے اوں ہر دو یکے دومیگ ءِ چپ انت۔ ہوشام تن، ہلاہوشی ءُ بزگی ءِ مانا زورگ بوت کنت ءُ خمار موج، مستی، مزن مری، مان میاتکی، وتمنی ءُ وتا چہ ہرچی ءَ برزتر لیکگ ءِ مانا زورگ بوت کنت۔ نوں ہوشام کہ وت خمارے بیت، گڑا دگہ خمارے چے پکار انت؟ ہبر پدا کیت ءُ ہمودا اوشتیت کہ ہوشامی ءَ خمار ءِ طلب چیا بیت؟ یا ہمے ہوشام انت کہ سارتر ءِ رندگیر آئی ءَ خمار ءِ مانا ءَ وت دینت، چیا کہ اودا ہرچی وت مانا کنگ نہ بیت ءُ ہر حساب ءَ مانا وتا شوہازگی انت۔ ہمے کڑی ءَ پد شاعر پدا گوشیت، کدہ ءِ سر رچگ مرگ ءَ ارزان نہ کنت۔ چمدا چہ آسر ءَ کناں کہ شما مزن بور، منتوار شما۔